ڈی جی I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ گوشتگ، فوج قومی فوجے، ہچ وڑیں سیاسی ایجنڈا نیست۔ بلوچستان ءَ ناشرکاری کنوک ءَ گوں آئینی وڑا دیمپانی کنیں۔ 25 ءُ 26 اگست ءِ شپ ءَ بلوچستان ءَ ناشرکاری ءِ کاروائی کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما شری ءَ زانیں بلوچستان ءَ احساس محرومی ءِ تاثر گندگ بیت۔ ناشرکاری کنوکانی اسلام یا بلوچستان ءَ چہ ہچ سیادی نیست۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پولیس لیویز ءِ کار ءَ گیشی ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان، آئی جی پولیس، ڈی جی لیویز ءُ اے دگراں بہر زرتگ۔ آئی جی پولیس ءُ ڈی جی لیویز ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ ناشرکاری ویلانی گرودار ءِ واستہ پولیس ءُ لیویز ءِ نوکی استوار کنگ ءِ فیصلہ کتگ۔ گوستگیں روچ ءَ مستونگ ءَ شہید کتگیں احوالکار نثار ءِ کوش ءِ بابت ءَ سراوان پریس کلب ءَ اشتاپی دیوانے برجم دارگ بوتگ۔ وتی احوالکاری ءِ کارانی نیام ءَ نثار شہید کنگ بوتگ ءُ شہید ڈکلیئر کنگ بیتگ۔ انتظامیہ آئی ءِ کوش ءَ ہواریں مردماں دزگیر کنگ ءِ واستہ گامگیج بزوری۔ مستونگ ءَ سراوان پریس کلب ءِ صدر فیض درانی ءِ سروکی ءَ احوالکارانی یک ڈل ءَ گوں ڈپٹی کمشنر مستونگ سمیع اللہ آغا ءُ ڈی پی او مستونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ احوالکارانی ڈل ءَ انتظامیہ احوالکار نثار لہڑی ءِ کہول ءَ زوت انصاف دیگ ءُ کوش ءِ بابت ءَ کمیٹی جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ ڈپٹی کمشنر ءُ ڈی پی او احوالکاراں ہمک وڑیں کمک ءِ سدکی داتگ۔ پسنی زیرو پوائنٹ ءَ بلوچستان کانسٹیبلری ءِ کارندہ در محمد ءُ آئی ءِ برات راج ءِ آوار جنگ ءِ ہلاپ آئی ءِ کہول ءِ مردماں نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کہول ءِ مردمانی گوشگ انت کہ دوئیں برات اپریل 2024 ءَ اوتھل زیرو پوائنٹ آوار جنگ بوتگاں، انگت ءَ بیگواہ انت۔ سبی ءَ ہوٹل ءَ چاہ ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ 50 کلدار ءِ چاہ نوں 60 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ضلع انتظامیہ چاہ ءِ نہاد ءَ کم کنگ ءِ واستہ گامگیج بزوری۔ نوکنڈی ءَ گیش بوتگیں گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑ تالان انت۔ گسڑانی چست کنگ، ساپ کنگ ءِ واستہ گامگیج ہم زورگ بوگ ءَ نہ انت۔ بوائز ہائی اسکول ءُ نادراہ ءِ کارگس ءِ نزیک ءَ گند ءُ گسڑانی مزنیں آکوٹے۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ قسطانی ادائیگی برجاہ انت، بلے نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ نیزگاریں زالبول ءُ ڈیوائس ہولڈر پریشان ءُ تکانسر انت۔ دومی نیمگ ءَ ترندیں گرم ءِ سبب ءَ زالبول ءَ کلاکانی کلاک ودار کنگ کپی، بلے ایشی ءَ ابید آہاں قسط نہ رساں۔ ملک ءَ لین ارزان کنگ ءِ واستہ درآمدی ایل این جی ءِ سرا ٹیکس کم کنگ ءِ سرا غور کنگ بندات کنگ بیتگ۔ لین ہم ارزان جوڑ بی ءُ ٹیرف ءِ فرق ءِ سرا صوبہانی ایراد ہم دور باں۔ بنشون ءِ ردا درآمدی ایل این جی ءِ سرا مزنیں ٹیکس ءُ پورٹ چارجز وصولی ءِ انکشاف بیتگ۔ قومی اسمبلی اسپیکر ایاز صادق ءِ چیمبر ءَ حکومت ءُ اپوزیشن باسکاں گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءِ نیام ءَ اپوزیشن ڈل ءِ تہا بیرسٹر گوہر، اسد قیصر، حامد ڈوگر ساڑی بیتگاں، چوشکہ حکومت ءِ نیمگ ءَ چہ رانا ثناء اللہ، خالد مگسی ساڑی بیتگاں۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ جاورحال درگت ءَ تپاکیں رائے ودی کنگ ءِ تجویز ءِ سرا غور کنگ بیتگ۔ سینیٹ ءَ اسلام آباد ءَ پرایمنیں جلسہ جلوس برجم دارگ ءِ بل منظور کنگ بوتگ۔ بل ءِ ردا نوں اسلام آباد ءِ ہچ دمگاں حکومتی اجازت ءَ ابید جلسہ جلوس کنگ نہ بیت۔ حکومتی اجازت ءَ ابید جلسہ جلوس کنگ یا ایشی ءِ تہا ہوار بیوکیں مردماں 3 سال داں قید ءِ سزا بیت۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءِ چیر دستی ءَ سینیٹ ءِ دیوان بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ پائیدار معاشی مھکمی ءِ واستہ شریں گامگیج زورگ بیگ ءَ انت۔ معاشی مھکمی ءِ واستہ پبلک پرائیویٹ شراکت داری ہاسیں کرد ادا کنت۔ پاکستان معاشی چیلنجانی دیمپانی، معاشی چیلنجانی گرودار ءِ واستہ دراہیں گواجن کارمرز کنگ ءِ ضرورت انت۔ مارا وتی ترجیحات بدل کنگ لوٹاں۔ پاکستان ءِ معیشت گہتر کنگ ءَ وتی کرد ادا کنگی، معیشت ءِ دیمروی ءِ اڑاند دیر کنگی اِنت۔